au signal de leur chef, ils commencèrent la psalmodie d'un chapitre du livre de Saint. Les murs de notre maison, qui avait souvent renvoyé le bruit des crotales et des gongans chers à la chouafa vibrait. Les moulfines, les crotales, les gouales ou les derboukas ou les kshis de la chouafa vibraient. Sanctifié par les versets coraniques, باش بآيات قرآنية اش مفيقير دو ستيل عندي فهاد لفخاز كاملة لا فيبغي سي بيان هيبر بول هيبر بول سي بيان ولكن عندي واحد فيقير دو ستيل واش لي ميور فيبغي واش الحيوطة كيرجفو لا بيرسو بيرسونيفيكاسيون الانسان اللي كيرجف بالخوف ولكن دابا الحيوطه كيرجفوا بالخوف جوج في لا بيرسونيفيكاسيون سي كاركت سي سي اتريبي ان كاركتر هيما ا اون شوز عطيو خاصيه انسانيه لشي جمال ولا شي حيوان ما كنقول له لي شوسور غي صباطو كيضحك سميه عقلو عليها بصباطو كيضحك بيرسونيفيكاسيون ان الصباط ما كيضحكش الانسان اللي كيضحك سي بيان يعني دلاله على ان صباطو déchiré, etc. Le charme. C'est bien. Le chapitre choisi était particulièrement long. Il fut chanté sur un rythme plein de majesté. Avec plein de majesté, c'est bien. Les aveugles dans leur ayant clamant avec conviction la parole de Dieu. Donc la mienne, bien sûr, dans leur ayant, avec le prestige, avec le hiss rohani d'yelhom, clamant avec. Clamant avec conviction la parole de Dieu. Iqtana'u, bien sûr, le clam d'yel sidarbi. Revêtait une noblesse et une grandeur qui frappait l'imagination. C'est bien. Revêtez Kekraro avec noblesse, pour noble, ou pour le fakhr. Qui frappait l'imagination, bien sûr, les quatre fèges, ou quatre sdom, ou quatre kak, bien sûr, les hisses de l'écoute. C'est bien. Alors, vous avez l'ayat qui est Kekraro, Rabbana, la tua, Hidna, Nassina, ou Khdana, du coup, Awakhir, ayat, Surat al-Baqara, bien sûr, ou Malikat Kekraro, ou Malikat Idjoudou, Fil Khadir, Ayy Arada, Ayy Sibouaï, Gineza. لأن فيها آية ديال أنك تبين الإنسان بيان سيغ بلي راه الإنسان ضعيف قدام القوة ديال سيدي ربي. أبخي أون ديغنييغ انفوكاسيون برونونسي باغ لو باتريارك دي زافاغل آخر دعاء قالو داك رئيس دوك العمين إي بونكتيي دو مو آمين باغ لو كور دي زاسيستون وكيتسال أي دعاء كيقولو آمين يعني كامل الناس كيعاودو ديك آمين سي بيان des assistants, l'assemblée se leva, les cansonnaires se mont en mosaïque éteinte. Et là, c'est qu'il y a des ressources, bien sûr, à la mosaïque, il y a des fossés, ou là, les mendiants s'en allèrent, les saïs, ou la tlaba, multipliant les remerciements, ou qu'ils écrivent, les formules de bénédiction, ou de da'awat, de rahma, ou de maghfira. رحمة غاديوز رحمة نشطة وعجبها الحال ومطمئنة انفيتا لي فوازين اي كيلكو فام فوني دي ميزون ميتوايين سي بيان عيطات لجارتها وعيطات للعيالات ديال ديور الجوار ديالها الجارات ديالها يعني ماشي الجارات ديال لا ميزون مشوافة والجارات المحيطين بها لي غاسومبلا دون سا شامبر وعيطات لهم وجمعتهم في بيتها لوغ سيرفي ان اكسيلون غاغو دو فياندو كاردون un couscous au pois chiche. C'est bien. Ah, c'est bien. Ou عطاتهم واحد التبصيل مكن ديال اللحم او كاردون اللحم بيان سور او كاردون مبخر اللحم مبخر والله حتى والله الا نقول لك الجوج الجديده ما طاحت شي حاجه بلا الماء بغيت نمشي نقصي قبيلات لقيت الدار عامره un couscous ou pois chiche
au couscous, pois chiche, bel hamas. Des salades d'orange au sucre et à la cannelle. Bien sûr, bien sûr. Lemon, bien sûr, au sucre et à la cannelle. Là, chlada ديال شدات الليمون ودردرات فوقو سكر. واش كندردرو مع الليمون؟ سكر. عمركم جربتوها؟ لا. ايه والقر والقر والقرفه. ايه كاين السفه. برافو عليك. كيديروها في السفه وكيديروها. دابا الليمون ممكن تعطيه للضياف هكاك سبيا، يعني تحط لهم هما يقشروا هكاك. وكاين اللي كيشد الليمون كيقسمو مرصويات ويديكوري، وكيلوح فوق السكر والقرفه. كيجي في شكل، كيجي في شكل. حيت دروك راه حنا فينا الجوع. مامون بريبار على لا زبيده الشريفه، بريبار لو تي ا لا مونت. كتوجد اتاي بالنعناع. توت جا كاسي. كلشي كيهضر غير كيضحكو. Très fort, qui sont une mort sa fille. Se taquiner mutuellement, pousser des yo-yo, ou se taquiner, qui sont qu'ils ont la bradiation, et pousser des yo-yo, ça veut dire que Zaralit. C'est bien. Avant de se réunir pour le repas, ma mère et les autres voisines avaient changé de robe. C'est bien. Avant de se réunir pour le repas, ma mère et les autres voisines avaient changé de robe. Ils tirèrent de leur coffre des caftans aux couleurs chatoyantes. Donc, je vais le coffre, comme une snack de l'homme, caftans aux couleurs chatoyantes, bi-elouen, modé, aouzekchi. Didfina, ornée de fleurs, et pour se coiffer de riches foulards de soie. Donc, je vais le Didfina. Je vais هاد النوع ديال الحاج دفينا. كاين المليفه الملفه وكاين الدفينه، ماشي مشكل. مزوق داك الدفينه مزوقه بيان سيغ بالورد، اي سو كوافي. وباش سو كوافي دو ريش فولار دو سوا، وباش يكوافي سيتيغ باش يقادو شعرهم لبسو فولار دو كوا. سي بيان. On continue bien sûr. La fête des foulards de soie, يعني ولبسوا bien sûr فورانس ديال السوايع، يعني ديال الحرير. La fête dura jusqu'au coucher du soleil. داك الحفله كملت سالت حتى المغرب. C'est bien. Et se termina sur la terrasse avec d'autres yoyo, d'autres vœux et la promesse de se voir. Bien sûr الحفله سالت في السطح بزغاريت دو يويو. D'autres vœux, ou bien qu'ils aient eu ma et ou qu'ils soient de bâcher à dit chauffe ou la promesse de se voir. Pendant ce temps, tout ce temps, personne ne s'était occupé de moi. J'avais mangé avec Zimb dans un petit plat. وكليت مع زينب فواحد الطبسيل صغير، انه سقاو لهم بوحدهم كيف ما كيديروا للدراري الصغار، سقاو لهم بوحدهم زينبي سيدي محمد كي ميتي بيرسونيل، سقاو له فواحد الطبسيل اللي ديالو. اي دون مون بار مافي في كادو، وداك الطبسيل الوالد اللي جابو ليا كادو. لا في دو لا فيت دو موتان، في العشيه ديال عيد، عيد الكبير، يعني عيد ديال الخروف ولا العيد الكبير. فيت دو موتان، العيد الكبير عندو ثلاثة ديال التسميات، إما العيد الكبير ولا فيت دو ساكريفيس عيد الأضحى ولا فيت ولا العيد الكبير. سي بيان. إما كنقولو فيت دو موتان ولا فيت دو ساكريفيس ولا فيت دو العيد الكبير. سي بيان. ألوغ نو زافيون ريوسي أ أفواغ دو تي، ونجحنا باش نشربو حتى حنا أتاي. كو نو زافون تخاسفاسي دون زين تيار دو فار بلون. سي بيان. وجابو لنا حتى حنايا أتاي واحد البريريت صغير بالحديد، ديال الحديد، ديال الحديد ابيض، بحال دوك الصغيور اللي كيكونوا بالصفر في القهوه. هو بالابيض. جوي دو زينب اي بور فينيغ نو نو زيتيون باتي. سي بيان. وباش يساليو نوضوها مركشه. اي بور فينيغ نو نو زيتيون باتي، يعني داك السيدي محمد وزينب. لانوي La maison retomba dans le silence. La maison retomba dans le silence.
البيئة.